Musa'ada we. Bismillahirrahmanirrahim ve bihi nesta'in. بالألف ارفع المثنى وكلا إيه؟ İda bir إذا بمضمر مضافا وصلا. أما تبقى عيدنا في العزيز. بله. تبقى ألف مرفوع بك. بلى. يعني ارفع بالألف، بالألف متعلقة ارفع. ارفع بلاش. بالألف ارفع المثنى. إيه المثنى؟ أصل المثنى اسم المفعول. بلاش. بله. المثنى بلاش. يا متحرك ما قبل مفتوح قلب بلد المثنى. بله. المثنى يثني. بلاش. بابي لبلد فردا بيا علم جوي قصبة معين بها. بالألف ارفع المثنى، يعني تقدير خذها ارفع المثنى بالألف. بله. مثنى چیه؟ تسلیح چیه؟ تدید شاهنامه دا دگوت ببی ایک آخری وی دا الیف نون. بله. یا یو. یو. بله. قابل بلاش. يعني جو آخری وی دا هي آخری تسنیه به وقت زیدانی. الیف نون جی به زیده کرد به زیدانانی. زيداناني. بله. اور بیاد هي مدهول داشتي بحث جمعي داشتي. بله. بله. تقول كلام لسان حسب مضاف. ها آخر مفعول. بلاش. أو تعريفه ور. آخر. قد بدها شو تعريف وهو المثنى. بلاش. تعريفه كما يؤخذ من التسهيل، تسهيل شرح التسهيل تبوان. بلاش. وكان مراجعة شواكم ما ديج تسهيل قلت تسهيل كتابة. بله ابن مالك. ابن مالك. بلاش. قلت يا أبا الاسم الدال على شيئين متفقي اللفظ، متفقي اللفظ. بلاش. بزيادة ألف أو ياء ونون مكسورة في آخر. بله. في هواي آنية تعريف. بلاش. قلت يا مثنى أو اسم دلالة بك. بله. ليش؟ تسنية جيش أصناف اسم. بله. شرموني إذا نتقول بأصلحة أصناف بله. تسمية. بله. أو اسمك دلالتك على شيئين، يعني على اللفظين دي. بلاش. بله. لسبب اللفظ. بله. زيداني زيد زيد. زيد. رجلاني رجل رجل. هو وضعان شو؟ ها؟ هو وضعان. طبي طبي. رجلان. وضعي وضعه زيداني كريه. بله. دو حبة دو كسر طبي أكتب واسطة وضعه وضعي. بله. الاسم الدال على شيئين صفة وان هدو شيء آجي متفقي اللفظ. المتفقي في صفة شيئين. بلاش. أما هاتي إذا فكرن بعد الله سيف. بله. گورا ظاهر گرن نصح. بله. چونکی تدي هاتي إذا فكرن بال معرفة. بله. وشيئين نكير. لك. بله. معرفة نابة صفة نكير. بله. ها جوابه عندنا متفق اسم فاعل. بلاش. إضافة لفظية. لفظية. بلاش. A إضافة لفظية، B إضافة كلمة بال معرفة باجي. بله. كسب تعريفش مضاف إليه هناك. بلاش. وقدر نص. بله. متفقي اللفظي. عينية متفقي اللفظي أصلي متفقين في اللفظ. في اللفظ. بلاش. تسنية. تمام؟ بله. متفقين في اللفظ. يمشي هذا إذا فكرن فيه شو؟ بله. إذا فسر معرف فيه شو؟ بله. ونوجد إضافة شو؟ بله. سبب تدي نون انفصال خاصة. بله. إضافة اتصال. اتصال خاص. هدو زت هبد هبرا جمعنا. بلاش. بله. متفقين لفظي هي وزن حروف وان يقبلها. بدنا بدنا نقطة كيف الشكل. زيد زيد. بدنا نقطة كيف الشكل. يعني مهم أولاد بمعنى ده برقة نوكل. بمعنى ده رقم. بلا جبوك ايوه قمرين أبوين هيك. بلاش. بله. دي أبوين بس لا هذه أبيه. ها سانكي تبي شمس فردك إيه قمرية تكري. سانكي جن. Dê ferdekî ji ew ji bav e dê te cenawî gotinê te tesiye kir. Belê. Yanî wezna wan û lefzê wan yek be bila qe mana wan ne yek be. Belê. Tefrîqeyê lefzî ev dike. Ew qemeran wan ez binî derdikevin ez xwe. Naxê dikevin binî hevdê eksê. Wan derdixin. İşte Ana binê binê bi vî şeklî derlayê. Sanki şems ferdekî ji ewkê ye. Lê ji qemerê ye. Ha qemeran tesbîha qemerê ye. Di waqia de. Em divên îca a şems û qemerê ye. Bi îtîbara şemsî sankî ferdekî jê qemerê ye. Çay mutalif mutalif ye. Mutalif çıkmaz yani. Belê. A de îca binêre. Delalet dike ser du şey ê ku muttefîqeyî lefzî bi sebeb ba bayê sebebî ye. Sebeb ya delalet dike. Ji bîr nekir ba nekî sebebîye mana çênabe. Bi ziyadetî elîfî ew yaî bi zêdebû bûna elîfekî sebeb wî. Lê bi sebeb wî delalet ser viran. O ew yaî tê elîf di halê ref'ê de ya di halê nesb û cerrê de. We nûnê îca xwe dide ber her cihê. Çi halê ref'ê çi halê nesbê bi zêdebûna nûnekî meksûrekî fî axirî. Lê digot çi? Elfiyê zberî. Ve nûnû mecmû'in ve ma bihil tehq. Ve nûnû ma sunniye vel mulheqî bih. Ez ê te devê bida bigirî. Ve nûnû ma sunniye vel mulheqî bih. Bi eksi zâke iste'melûhû fentebih. Tamam abi. Nûna yani Allahümme hin cî xewit daima nûna tesniyê meksûrê a cem'ê Meftuh. He? Meftuh. Allahümme ca ala ahweziyyeyn isteqellet aşiyeten fema hiye illa lemhatun ve teğibu. على أحوذيين نا هي الفتحة حقيقة ني أحوذيين تسنية أحوذي يعني مرتب باسط قناة الله فتحها أبجي ورد نون مكسورة قاعدة آباد من لسر أغلب في آخر مثال أبو نحو قال رجلان قال رجلان إجا قال من بو تدي بقو تاوك رجلان ده بس. بلس. شما قالت حالت. بقول شما قالت بله. دخل قالت مثال ده تن أم تعريفات تسنيتك. بلس. التسنية رجلان علاقة قالت نوري عامل ذكر كر إشارة كر ببال فيها أب قال رجلاني مثال جبر رفع مثناي بأليف. إشارة ببال بلس. إشارة ببال رفع مثناي بأليف يعني مثال فيها نه مثال مطلق مثنى. بلس. نه مثال مطلق مثنى. قالوا ما قال رجلان. بلس. قال رجلان. هذه يجي مثال. جاء قال هي تعريف. التعريف هذا جنس فصل. بلس. بجنس أغيار داخلي بنت بفصل. بلس. كاتش جنسه چه فصل. بلس. فخرج نحو زيد. هذه ايه زيد. بلس. زيد نورنا. بلس. زيد. بلس. زيد زيد. çünkü فيها دلالة ناكل سد تشتا. بلس. وري. بلس. اسمه كذبني لكن دلالة سد تشتا. بلس. بلس. وحتى زوج والشفع والوتر شفع. بلس. زوج وشفع جئناك بلس. çünkü الدلالة سد تشتا. تشتك متفقين لبس. بلس. بلس. أري هذا قدر معنا جوته. بلس. أري لزوجي جوت. بلس. معنى زوجي قال لك كده يجي معاه جوت. بلس. أجي ده بلس. جبالي ذلك. فخرج نحو زيد والقمران. تقول قمران بردة. أساس قال ده الشمس. بنغي شمسي فردك أفراد قمر حسان أو جي قمرك. دواقع درديسا تسنية قمرية سانكي أو روجي قمرك يعني. واعتبار التسنية. أما كوكو متفقي اللفظ بمتفقي اللفظ جبر دركت لفظ وانا متفق. شمس قمر. هو كلا وكلتا. كلا وكلتا مفرد. معنا وان تسنية. معنا وان تسنية. ليه؟ تقول كلتا الجنتين آتت أكلها. من آتت نقول آتت. بله. اگر تسليم أنا بقول آتت. ولا بله. نقول آتت. لما كلا وكلتا ها ها تسنية. تسنية. معنا وان تسنية. واثناني واثنتان أبجي بردك. شيء إسلامي أو جهاد كذا. بله. لفظ مفردة أما معناه تسنية. تعريف شامل السبلاي. بله. دلالنا كسر تشتيك متفقين اللفظ. بله. إسلامي. هذا قدر لديك عالم قلت إثنان جمع إثنين. بله. ديك وربوت بيجي باعتبار بيناي. بله. بله. چما أمانة تكبر دركت منها هل كيجا قيد دركت ولعدم دلالة الأول على شيء. بله. بله. زين. ليه؟ قوتشين؟ ليه وك زيد. زيد. زيد أبي أشوف دلالة السبب تشتغل. بله. هو اتفاقي لفظي مدلولي الثاني يعني عدم. بله. هو اتفاقي عطف سد دلالتي باي. بله. قال النقطتين. يعني مدخول عدمنا. بله. أو منفية. لعدم دلالة الأول على شيئين هو اتفاق يعني وعدم اتفاق. بله. لفظ مدلولي الثاني. قمران. دلالات. زي مدلولي يك شمس بله. يك قمر. لللفظ مختلف. بله. بله. والزيادة في الباقي. والزيادة في الباقي. في الباقي. أرجع عطف نساء دلالة. بله. عدم يعني تمام أمانة تمام معطوفات تم مدخول عدم. بله. في الباقي الإيه بايد. الإيه بايد زيادة تم. زوج بجي تم، إثناني بجي تم، كلا وكلتا بجي زيادة ما فيش. بله. بله. هذا سؤال كيف اللذاني تثنية ولا تثنية؟ تسنية. تسنية. أظن تسنية لفظك جوي تسنية تيستعمل كنا كلا. بنت. ألف ألف علامات. ظاهري يبي الظاهر ده تسمية. بله. أما حقيقتها ده تسمية. بله. بله. الزيادة منتنة. بله. واضع اللذاني اوتوماتيكما دانية جدت. اللذاني. لا تسمية حقيقية. بله. أما صورة التسمية. بله. صورة التسنية. زاني جي ورا تاني جي ورا ها؟ بله. أو صيغني ورا وضع كيج مسناية. مسناية حقيقي مين قولي أصح. بله. لجنب بصرية. قولي أصح. شنو؟ بله. بلي بلي. وارفع بها وارفع بها بطل. وارفع بها بعد صلى الله على سيدنا محمد. لا لا.